Sinan, diyariya Muxtar Siyan, mêvanê kirin saxedeke xweşa Rûmeniyan, rêz û silav derê xweşî, diyariya Segvan. Gazi Yıldırım, Dengo Avasedvi, Serhat Peşli Boravi, Serhat Feli Sazavi, Hasan Bina Koma Müziki, Serhat Bütün Avrupa, Geçmi Yerge Gari Sıramırız, Yaya Birey Abdullah, Birey Abdullah Serhat Segun Devrey, Serdar Uçum Atavi, Reis Sıra Kadir Ya Birey Abdullah, Yaya Lukmani Ahmed Nasır, Serhat Segun Devrey Serdar, Yaya Lukman Serhat Muhtar Siyar, Muhtar İkkiler, Musa Duygu'nun yarısına Birey Derya, Birey Lukman, Birey Derya, Ahmed Agiz, Ahmed Agiz, Serhat Sevgili Kuhane bütün Amivanan, Ahmed Agiz, Serhat Kepaşa Birey Murat, Musa Duygu'nun yarısına Birey Xurşid Muhammed, Xurşid Muhammed Hasebina, Muhtar Siyar, Xurşid Muhammed Hasebina, Musa Muhtar Siyar. جمعة دوي بصوت نيجي دياري سرغريس ياري ولد عثمان سرخط سرغ مديان برای سردار ولد عثمان حاسبینا برای جاسم میوالد المانیا یاري ولد حاسبینا برای جاسم میوالد المانیا سرخط نيجي دياري سرخط را بتونم میوانم دل صدری که نگاه سربری دریا برای احمد بله دریا دریا برای خورشید خورشید محمد یا دقیقه خورشید محمد سرخط را مختصیار روش معدوی ریز و سلام دریا برای محمد نامی سقای سلامت یا بتونم میوانم سه صدری که نگاه سربری دریا محمد رئیس Mehmet Reis Serhat Rahman Mikhas Serdar Mehmet Reis Serhat Rahman Mikhas Serdar Reis Sınav Kali Paşi Segbani Ahmet Nasır Serhat Sergumen Diyan Osman Mikhas Serdar Segbani Ahmet Nasır Serhat Sergumen Osman Mikhas Serdar Reis Sınav Kali Paşi. Bele Diyarya Ahmet Diyarya Egidi Emer Serhat Ahmet Spor şampiyonluğa Ahmet Spor. Bir satırı gene diyarı rezusuna. Bire diyarı Bire Casım. Meyvane Terema Almanya. Serhat'a sevgili güvenliğe bütün Amerikanan. Bire Casım Serhat'a bütün Avrupa'nın. Bire Casım Virüs Bire Rukusavan. Bire Casım Serhat'a Kepaşa Bire Murat. Dömer yerke diyarı rezusuna. Ya gelir Rukunya vallahi ahdi iskane ben kiçköğü beni mekhanı benim. Ya ya Mehmet Yugurgi, Serhatan, Sergurma Diyandıran Serdar, Mehmet Yugurgi, Sıramada Şabeyin Mutlu Sabim, Mehmet Yugurgi, Serhatan, Şabeyin Mutlu Sabim, Mehmet Yugurgi, Serhatan, bütün Amirvanan, Weymar Mısri Tamam Mehmet Yugurgi. Şerhat ve peştan, o elaniye peştan. سردان بلبانه خوشی سخطان شامل برای سردان ریز و سلام دل خوشی یاریان اول ریزی سخط سرگومندیان برای سردان شامل بیتی ساده بتون لیبانان برای داریان برای اردان حاضبینا مختار کرم مختار سیار و صادره گنه دیار سلام ریز یاریان برای داریان لقمان احمد ناصر حسن بن قصوان خان مختار سیار. یاریا لقمان حسن بن قصوان خان مختار سیار مختار کرم مصادره گنه یاری ریز و سلام. یاریا مرمان سرخط خالق سردار. اول مرمان سرخط خالق سردار. مصادره گنه یاری ریز و سلام. شرات بشتا باشه رات بشتا باشه بوتنه ماشي بوتنه قادر قادر بوته ماشي شيري سرته باشه قادر باش قادر شيري سرته قادر قادر باش قادر شيري سرته حاضر بناوی سفر که پشاور امارات به صدری گردیاری ریز و سلام بلدیاری همانی مرمان سلامت شاوید بگوزاوی ریز و سلام بلدیاری عبدالله سرخط را شامپیون آمد سیپورم و ایمان مسئله داما خیلی خوشی. یاریا لسکین یاریا بری لسکین لسکین مصطفی سرخط سیبینه گمنده کف قشو برای مراد مصطفی که ندیو اسرا بری گداریا بری لسکین بری یاریا هموری سیدان هموری سیدان لبنات غریبیان دیوان المانیا سرخط سرگمنده بری خوش سردار یاریا محمد دیوان المانیا سرخط را شامل برای خوشیدان ریز و سلام یاریا حواله محمد محمد گرگین مامه صبایی محمد گرگین مامه صبایی سلامت شامل صبایی محمد گرگین سرخط را بتونم بانا و ایمان مسیدان محمد گرگین. فردی یاریا اول زوی سقط سگون برای عبدالله ریز و سلام دریا زمین یاریا برای طاهر برای طاهر سقط سگون برای طاهر سقط کی خوشا برای مراد برای طاهر سلامت شاوین باب صدای مراد مصابه گندیاری ریز و سلام. یاریا علی نعمه پیغمبر الله سلامت شاوین متصابه ابو شبر مراد ریز سلام دریا برای علی. یاریا لقمان احمد ناصر سرخط قصوم خاص سردان عصبنا مختار سیار دیوانی ترما کرر مختار کرر مصابه گندیار سلام ریز دریا لقمان احمد ناصر. یاریا محمد صالح محمد صالح دیوانی ترما انتابه سلامت شاوید مصابه بتوین همه بانان سیصد ویگن دیار سلام ریز دریا محمد صالح. یاریا برای طه. شویر کامل. خوشیا برای مراد. دوستان می‌گیره جای سرابری برای طاهر، برای طاهر. سرخوبه که خوشیا با جنگ کامراد. برای طاهر سرخوبه که خوشیا با جنگ کامراد. دوستان می‌گیره دیاری ریز سراب. فردی سال سلامت چاوه دو مصابین. فردی خانه سبه ایسف سرخوبه سرخوبه دیابره عبدالله. ریز سراب دیاری برای احمد، احمد گرگی. سرخوبه سرخوبه دیابره عبدالله. دوستان می‌گیره دیاری ریز سراب. دیاری طاهر ایسف سرخوبه که خوشیا با جنگ کامراد. طاهر ایسف بیروزه و مصابان. طاهر ایسف سرخوبه بچینو میبانان. دوستان می‌گیره دیاری ریز سراب. خوش مثل گری هم ben mulla hem ben mala hem ben mulla hem ben mala hem ben mulla hem ben mala hem ben mulla hem ben mala. Ya Osmanlı Khale Sakhata Şabe Musali Metin Mebana كيف شابري مراد صدري كنا دياري صابريس خداني عربا أبصى سوارتي خداني عربي عربا خرج عربا ديريك قلتي من داريا أول مهمت خبوري سر خضرو كيف شابا جنك مراد مهمت خبوري سلامك شابي مصابي كيف شابا القسم إخوان دوستان كنا دياري ريز وسلام عثماني خانه سر خضرو شابي مصابي بتينا مبانان سلام bitti. Süleyman Egin Şahin. Serhat Serhat Bray Abdullah. Dostlar Gene Göğüs Bray Bray Süleyman. Geriye Bray İdris. Bray İdris Selamet Şahin Musabe. Sabri Gene Göğüs Bray Geriye Bray İdris. Geriye Ümit Çiçekçilik. Selamet Şahin Musabe Kefa Şarubuni. Dostlar Gene Geriye Marmazeli Allah Havale Emir. Musa, سرخوزکی خوشا برای مراد سلطنی که دیاری ریزوسا دریا آقای گندوالا برای صادق سرخوز شابی مصابی ریزوسا دریا آقای گندوالا برای صادق. Derdi dilim çalışine Hoşmenine, şevkim canı, hoşmenine. Hem beni vururam, hem ben mare. Hem beni vururam, hem ben mare. Hem beni vur, hem meyrane. Hem beni vur, hem meyrane. سلامت شاوی بگوساوی بتون امیوانا سیسات می‌کنه دیار اسلام رئیس بدریا عبدالرحمن فرانس بله دیاری محمد رئیس سرفت رئیس سرگمت یا صبای خواه عبدالله دوستات می‌کنه دیار اسلام رئیس بدریا محمد رئیس یاری آمین صبایی آمین صبایی سلامت شاوی بگوساوی بتون امیوانا دوستات می‌کنه دیاری رئیس سلام بدریا آمین صبایی رئیس شورش جمیل سرخوده که خوشا برای امراد پیروز باید رو زمان سالتونی که ندیاری سلام رای ببر شورش مامه سامای محمد محمد گرگی سلامت شاوه مصابه بتونم ببانان سالتونی که ندیاری سلام ریز رمضان صبری خالد سرخوده دوگان جبره خسانان سالتونی که ندیاری ریز سلام دیاریان حسین سرخوده سرگمدیان خرزور خدایی. Diyarê Husên Sexata sergovendiya Xarziyê xwe nayê Husên Sexata sergovendiya Xezîrê xwe nayê 201 diyarê rêz û silav bavê Zavayê Sexata sergovendiya birayê nayê 201 diyarê rêz û silav bederiya bavê Zavayê Belediyariya Mehmetê Reyê Sexata Zavayê xwe Serxata Zavayê xwe Abdullah û Cuma Etawî Mehmet Reis Serxata Zavayê xwe Abdullah û Cuma Etawî rêz û silav. Ey darem darem Cemil hone. Ey darem darem Cemil hone. Kime bana, kime bana, ha ha! Belediyaya Amele Kurtay, Serxata Helbestadriyê Zede. 301 diyarê silav rê bederiya Amele Kurtay. Ey darem darem, jigerin hone dare. Neşe bir helaydo, orada zine var. Amelin min Serxata Kefeşa, Birayê Murat. Emînê Şirîşehî, Serxata Kefeşa, Birayê Murat. Rêz û silav, Derya Sabayê Nastar. Serxata Dugomê Gebreyê Xasana, Hevalê Derya Sabayê Nastar, Serxata Dugomê Gebreyê Xasana. Derya Xweşî, Xweşî lê silavîkî. Serxata Sergovenda Hêşa, Birayê Nayif û Cuma Etawî. Derya Nayif Egî, Serxata Kefeşa, Birayê Murat. Nayif Egî, silamete çavê du qusavên. Rêz û silav bi Derya Nayif Egî, Derya Sabayê Nastar. Serxata Sergovenda Hêşa, Bütüna Mevana. Sabayê Nastar, Serxata Bütüna, Bütüna Mevana. Sabayê Nastar, Serxata Sergovenda Bireşetmiş, Bütüna Mevana. Sabayê Nastar, Serxata Şimadın Ülgelende. Sabayê Nastar, Serxata Reis Govendi. Sabayê Nastar, Serxata Govendi Amel Ebdahda. Rêz û silav, Berê Derya, خوشکامaya Salihan. خوشکامaya Salihan, Selamet Şabi, Musami. Serxata Kefeşa Bremra, Sesadrin Gine Yari Rezasa, Derya Kurtay Faraşi. Hevalê Kurtay, Selamet Şabi, Musami, Bütün Mevana. Sesadrin Gine Yari Selamet Derya Kurtay. Aslan tilkiden kaçarken gördüm, şekerin yılana yutarken gördüm, kardeşi kardeşe satarken gördüm, böyle zamanlar anladım. Kardeşi kardeşe satarken gördüm, böyle zamanlar anladım. Sırrım kime versem mezar olmazdır. Bozduğum insanlara adım yazar. Böyle zamanlar ağlarım. Bozduğum insanlara adım yazar. Böyle zamanlar ağlarım ben. İnsan bir insana zulüm yapar mı? Minnet alkış gökte uçar mı? Böyle zamanda ağlarım ben. Kanadı kırıkmaz gökte uçar mı? Böyle zamanda ağlarım ben. Her سفر سیبانگا بابر سبایی صدر کنریار سلام رس سبایی محمی سبایی چاوی سبایی ریز سنا رس سبایی محمی سبایی چاوی کتی سبایی ریز سنا خیلی خوشی من حش محمد سبایی چاوی کتی سبایی سبایی قوی ریز سنا قدری ممدوح عثمانی خالص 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 عثمانی خالص خدا بتونم میمانم عثمانی خالص خدا که خوشم را سر خدا هر شبی بابه سبایی به صدر کنه دیاری ریز و سلام. هر شما شاگری عثمان خانه سر خدا سر من بابه چاوی کزاوی صدر کنه در من دوست باشن انشالله شد برای عثمان خانه سر خدا سر من بابه چاوی کزاوی صدر کنه در من دوست باشن. بریدان یا مرگان مرگانی خوشی سر خدا دوست خوار رشاد سر خدا دوست خوار رشاد عمل بصدر کنه دیاری ریز و سلام. مصطفى عمل میبانی بده سر خدا بابه سبایی شما عطاوی مصطفى عمل سر خدا سر خدا بابه سبایی شما عطاوی ریز و سلام. سر شما شاگری عثمان خالد صبح هدی چاوی کزاوی کیف شما و تزاوی صدر کنه در من دوست باشن. سر شما شد برای سبایا عثمان خالد شما هدی چاوی کزاوی سر من بابه سیصد میلیون در من دوست باشن. سرگانی بابه سبایی که پشاوید سه سال کنه دیاری ریز و سلام دیاریا اول شورش سر خدا که پشاوید امراد سلامت شاوید بساوید دوستان کنه دیاری مراسم داغ فرم. بله شما شاگری آمد حسین احمد سر خدا هدی چاوی کزاوی سلام نگاه دوستان کنه در من دوست باشن. بله شما شاد محمد صابر شما هدی چاوی هدی چاوی کزاوی سلام نگاه دوستان کنه در من دوست باشن. شما شاد عثمان خالد شما هدی چاوی کزاوی سلام نگاه دوستان کنه در من دوست باشن. شیطان باستانی سقط سرگمان یمانی خان محمد ریز و سلام قدری عمر کریم بره دوباره عمر کریم سقط سرگمان یمانی خان محمد دوستان که نجای سرابریز رمضان یکم سقط که خوش بره امراد سیصد که نجای سرابریز داری رمضان یکم صادق ترک پیروزای مصطفی که خوش بره امراد صادق ترک سقط که خوش بره امراد ریز و سلام یا خلیل احمد علي احمد ابن افغاني سلامة الشعبي بن صاحب رئيس سلامة خليل احمد. بله شما شاگری شرمان فاضل شما هدی چاوی کزاوی سلام نگاه دوستان کنه در من دوست باشن. بله شما شاگری امید چیچکچیlik شما هدی چاوی کزاوی سلام نگاه دوستان کنه در من دوست باشن. بله شما شاگری شما هدی چاوی کزاوی دوستان کنه در من دوست باشن. بله شما شاگری آمده شما هدی چاوی شاپانی آمد می‌کنه. دوستان کنه در من دوست باشن. Oh. طرف عبدالله کیمی شما هدر چاوه شامپیون یا آمد سپور رضا صلاح سر شما شادیاریا سیفان احمد سرخط سرخط خانم محمد بلوک بندی دوستان دیان دل در من اول السفر بری دوري اول السفر سرخط اول فيصل احمد سرخط خالد محمد. رضا صلاح دوریا برای جاسم ناراگی. بله شما شادیار سیفان محمد. سرخط سرخط جمال صلاح بلوک بندی ومحمد الصالح. شما هدر چاوه دوستان دوستان دیان دل در من بله شما شا امیر شهید. شما هدر چاوه دوستان کیفشیا. روش درگه دام درگه بره دریا خبر مروان سخت دوگانده خانه خچیا خبر مروان سخت دوگانده خانه خچیا دیاریا دوست زمانی محمد سلامت چاوه زمانی خبر مروان سخت چاوه زمانی ریزو سلام. خبر فراد دوست زمانی سلامت چاوه زمانی خبر فراد سخت دوگانده خبر چیا. بله شما شما در طرف برای احمد علی سخت سخت جمال احمد محمد. بله شما شما برای احمد علی شما هدر چاوه سخت جمال محمد. سیصد میلیون در در مال مصطفی. بله شما شما امیر شهید سخت سخت جمال چاوه مصطفی که مشغلات سیصد میلیون در در مال مصطفی. کریم دیار مختار صالح مختار صالح سرخدران سرگوه دهشان برای محمد بن ساطمه گنگاری ریز و سلام. بله شما شادیاری احمد علی سرخد سرگوه امام خود محمد چاوه کردابایی داشت بالاوی 300 میلیون در مال بزرگا. بله شما شادیارم برای احمد علی سرخد سرگوه امام خود محمد داشت بالاوی شما هدر چاوه کردابایی سرگوه 300 میلیون در مال بزرگا. بله شما شادیاری فیصل احمد سرخد سرگوه خود محمد چاوه کردابایی 200 میلیون در مال بزرگا. سرخط کیفشیان کیفشیان مامی خبرات دیاری عمر سرخط چاوه دو صبا حوال عمر سرخط کیفشیان مامی خبرات و چما عطا یاردین سرسان گره دو سربرز دیاری دوست زبایی محمد سلامت چاوه زبایی عمر محمد سرخط چاوه زبایی سرخط گره دیاری ریزو سلام سرخط هشام. برای احمد ورگین سرخط سرگمندی امام محمد و شما عطاوی. برای دریا احمد ورگین شهر دامن سرخط سرگمندی امام صالح محمد 300 گله دیاری رضا دریا سبین سرخط کیفشان. كيف الشامرات شابه دوكو صابه وصادر جنجار سرابه احمد برگی چار دمی سرخطران كيف الشامرات برای دیروز های ابو سامان بکن آروپنیان یک و یک دوری نزدیک سه صادر جنجاری مرمسین تمام. Maşallah. Kurdistan Azad Koşi Sırmı Şavi Kurdistan Sadun Gülgül Sırmı Derya Bari Azad Dervani Koşi Sırmı Şavi Kurdistan. Rezu.